سلام دیگا۔ حیدر ٹوکا کنگا ادا محفل بیگا، علاقہ مرو ہے۔ اے محفل ءِ تاریخ سن 2023 ہے۔ سال ہفتمی مہینہ 20 تاریخ پجرا محفل بیگا۔ نادر میرکانی سیزن تحت کی ہوناری گلاب، یاسین سازی سروی حیدر ٹوکایا۔ خاص کر مئے دوستاں فرمائش دا دبئی ارا۔ ناڑی نصیر طرفا نظر محمد ءِ فرمائش ہے۔ حسین بشک ءِ فرمائش ہے۔ دادلی ءِ فرمائش ہے۔ گاور ءِ فرمائش ہے۔ ناڑی جرمن ءِ فرمائش ہے۔ وڈرا گوہرام ءِ فرمائش ہے۔ نصیر احمد ءِ فرمائش ہے۔ شاہ جمال ءِ فرمائش ہے۔ احمد نواز موندانی ءِ فرمائش ہے۔ یکے سکیا چاکرانی ءِ فرمائش ہے۔ یکے سکیا چاکرانی دربار، گلجا چاکرانی ءِ فرمائش ہے، حیردی چاکرانی ءِ فرمائش ہے، لس بیلار حیدر فوجی ءِ فرمائش ہے، ڈاکٹر میر زر ءِ فرمائش ہے۔ مولائی ترا خالق شانا قادر لکھے کرز کام شاما ہوں استارا موسم بھگی جڑا گلزمی چکار کشارانی پیچھاں ہندے یا شارا ہندے یا بھرو بی دیا مرے داوانا اسکلو ٹلائی چرام شمدیگر بمبور زمین کٹار کنا یکی حیوان چر شکل بمبا کنا مردما کلا مالک لکھے توروا مشا کسے باغ کسے پکوے کرا۔ ڈاکٹر میر ہے، ڈاکٹر بندوق نما۔ سوہوا سرمور کسے سالیاں کسے گل بندی شاعراں۔ سرو نیلم محفلی ٹپایاں گشانا قاسما ستار ربنا ڈودارا نگام۔ دیا کئی یہ کئی پوا گردو سامرا۔ اور داڑی یا پٹاسی مردو سورکاں یا لا حیدری بس اشاں کئی گلو بیدگاں۔ بیدگاں گا کئی مونگائیں یا ہمیں لینا مردماں۔ پدا یا آئے نو شما سوہنائیں ہما۔ چاردہی ماہینی گلتو کیم سراں یکے کپ گونگن۔ مالک یا بندے گڑاں بندے ویا۔ اللہ جی ترا بندہ مالک یا بندے گڑاں۔ اے گڑاں بارے یمبے دو بھئیاں دا ہمے چکے مردماں استے نامی نکے مصطفیٰ بچی انگلا۔ پیر پی گو آدمی چار گوشے ما سگاں یکے مرمر سنگو تنگا و چاندی بکسا۔ سرد گلگلاں لال موتی یو یو ہرائنی کل ور بی مردمے بوتا بی سگاں ہیرے بارگے سر سینگے گوڑی یہ گرائیاں نرمی شمیر۔ یعنی سیدلاں۔ سیدلاں مشاں ستر۔ فوٹو بو۔ اسے بور ہے۔ ہاں۔ ہاں۔ شانی گالی لے کوا سیگی سوزہاں یکی رے کھوے چم۔ پالوی گلدت ینا۔ بگوڑے دتا کندگا پھرڑائی بھلا تئی بے کڑی گے مو۔ عاشقاں حکائی گراں۔ سور تالے تا یاد دا آزمان کھنا۔ شکر گالی مردماں بے ہوش کھنا۔ کتا سادہ بانگا ڈیپا گوردا کن ہمارا کئی کھیونے۔ کتڑا اوزار کھنا۔ حوال لے دانے میں شمونگے کلیاں لڑا۔ چرے او بانگوڑیاں ہو کشتی چڑا۔ لاگوا ڈولا چڑا۔ چڑا۔ کپانی والا ہاریاں چوکوئی برا مشا مسر چتا۔ چکانی کاکیاں پھلا۔ دلی کورایاں مردماں بی کے ساگرا سکے بے خبر بی۔ اولیاں بی تور دیا نا کو کشتیا پتھر کر کھڑی پچارا بھلا۔ بلایت کے مولوی روٹانی سرا سلواتاں پڑا اللہ عالم آوت ظالم شیطان نما سونا یوز اللہ میرا بندے۔ ہاں، دے۔